تامین صحتی چروای میده گوسفند و بز در دوران نسلگیری برای رشد استوار خودجگاه زادپروری اهمیت کلان دارد. به نقشه گرفتن چاره‌بینی‌های پیشگیری، مانیتورینگ دقیق برای کم کردن بیماری‌ها و راه‌اندازی نمودن چاره‌های ضد اپیزوتیکی برای صحت چروا ضرور دانسته می‌شود، چون ساحه چروداری در تامین امنیت غذایی نقش بغایت کلان دارد. برای همین غذای سالم در مد اول می‌ایستد. یکی از هدف‌های استراتژی حکومت جمهوری تاجیکستان این تامین امنیت عضوقواری است. چی معنی داره؟ با گوشت و شیر تامین نمودن اهالی کشور. چروداری در تامین امنیت کشور یک مقام خاصه خودش دارد. به خصوص ساحه گوسفند پروری. امروزا در سراسر جمهوری معرکه نسلگیری است رفته ایستاده. ما همون نسلی که گرفتیم همین سالم و بردم به وایه برسانیم. پیش از همه گذراندن چاره‌بینی‌های ضد اپیزوتیکی، چاره‌بینی‌های وترینری در مهلت‌های معین کرده شده. متاسفانه در بسیار منطقه‌های چرمادار همین چاره‌بینی‌های وترینری مثال به یک نقشه نمیگذارد، یک پیش قفا خودش دارد. ما توصیه می‌کنیم که بعد به انجام رسیدن معرکه نسلگیری حتما چاره‌بینی‌های وترینری سه چاره‌بینی در یک وقت گذراندن. از بس که قپیدن گوسفند بسیار زحمت‌های بسیار طلب می‌کند، ما توصیه می‌کنیم، عالمان توصیه می‌کنند که همین سه چاره‌بینی در یک مهلت بگذارند. ضد گیجوی هم سالخور هم برای که نسلی که گرفته شده است. دیگه گذراندن چاره‌بینی بر ضد بیماری وبای سمدرد یا شور میگن. سوم بر ضد بیماری سوختنی سیبیرسکی ازما. همین سه معرکه را ما توصیه می‌کنیم که بعد انجام رسیدن چاره‌بینی‌های نسلگیری بعد از اون 10 روز 15 روز بگذرد حتما گذراندن امگذرانی را تامین کنند. البته ما چیزی که می‌کنیم کار پیش می‌بریم، ما همگی در موافقه با همکاری با علمان ساحه چروداری ما سرکار بسیار داریم. دائم علما با ما توصیه می‌کنند، تجربه ما رو گویم به دیگر و یا توصیه می‌کنند که در حقیقت همین طرز آینده چرو اینا می‌توانیم با راه ما زیاد کنیم. این چیزا همش هست و دیگرش این که رعایت کردن پیش از همه طلباتایی که به چروا ضرور است. یعنی امگذرانی سری وقت پیش از همه امگذرانی ما حاضر با چروا یگان دخالت کردن نمیتونیم تا دوره‌ای که طول نتیاد. طول که داد البته ما دوره اول دا با کسری وبای سمدرد ما همین را امگذرانی میکنیم. بعد گذشتن 10-15 روز کسری داغی یعنی سیبیرسکی است ما امگذرانی میکنیم. با همین رانده میشد به چراگاه تابستانه. بعدا دیگر کسری که خصوصا سیرات کردن مثلا کسری چوما میگیم اینا با بعد برزود گفتن این کسری داریم ما که یعنی چرا با او گرفتار میشد. ما از این کسری پیشگیری میکنیم، یعنی امگذرانی میکنیم که همین چرا با همین کسری گرفتار نشود. پیش از اون که گرفتار نشد گویم تمام طلباتی که گویم برای امگذرانی ما تامین کردیم. البته کفالت آن است که ما در آینده میتوانیم چرا را به یک معیار درست براه مونیم. این یک حالت دیگرش پیش از همه در زمستان باید از همه استفاده بریم که ذخیره هرچی زیادتر باید تامین باشد. ذخیره خصوصا خاشاک از قبیل بیده و دیگر بعد خوراک‌های کنسنتراتی که ما خودمون استحصال میکنیم، یعنی خود خواجگی استحصال میکنند، کنسنتراتایی که از جهت غذا بلند باشن و چرا میخورونیم. شما چیزی که امروز شاهدین من ببینید زمستان برآمد البته دوره طولگیری است، چرا ببینید چه فربه و سالم است. این معنی اون است که در حقیقت در فصل زمستان چروداران یعنی خود چوپانان زحمت بسیار کشیدن و تمام خوراک‌های کنسنتراتی یعنی درشت تامین کرده هستند که چرا به این خیلی حالت است. سرشمار گوسفند و بز سالهای 2024-2025 در همه شکل‌های خودجگه‌داری جمهوری تاجیکستان. سال 2024 7,150,257 سر، سال 2025 7,464,089 سر.
افزایش 313832 سر. بنا به اندیشه عالمان متخصصان ساحه چرخداری مملکت، در چراگاه‌های زمستانه چرخ‌های خرد بعضی از شهر و ناحیه‌ها خاصه مال میده خواجگی زادپروری زمستان خود را خوب گذرانیدند. نسلگیری همچون دوره مهم برای این خواجگی‌ها و دیگر چرخداران در چنین موضع‌ها می‌گذرد. بنا به گفته چرخداران در برابر دیگر عامل‌های طبیعی، تاثیر تغییرآبی اقلیمی در این چراگاه‌ها بیشتر احساس می‌شود. حالا با نظر داشته باران‌های پی در پی علف‌های چراگاه در این موضع نشأ و نمای خوب دارند. سال گذشته بعضی از نسل‌های به دست آمده در بعضی خواجگی‌های زادپروری مطابق سنجش چینکی به 7-8 کیلوگرم برابر بود. امسال چرخداران برای گرفتن نسل سالم و سرمحصول خوشبینند. نسلگیری یکی از دوره‌های اساسی و پرمحصول برای چرخداران به حساب رفته آمادگی همه طرفه را تقاضا می‌نماید. با این مقصد فرمایش به تصویب رسیده نقشه چرابین‌ها تصدیق کرده می‌شوند و مسئولین وظیفه‌دار می‌گردند که برای گذراندن دوره نسلگیری تئوری همه طرفه بینند. با این مقصد در کشورها از طرف مسئولین خواجگی‌ها تعمیر گذرانده می‌شود. کارهای پروفیلاکسی از قبیل دزینفکسیا و دیراتیزاسیا گذرانده شده. گرمخانه‌ها برای گرفتن نسل پیشکی آماده کرده می‌شوند. در این دوره باید چارو با خوراک‌های سرغذا و خوراک‌های کنسنتراتی حتما تامین کرده شود. با چارو دادن خوراک‌های خوش‌صفت از قبیل یونشکا و علف‌های طبیعی برای سلامتی چارو از منفعت خالی نیست. نسل نو تولد شده در دوام 3-4 روز در گرمخانه‌ها نگاه داشته شده. در دوام روز 2-3 مرتبه ماتسیون داده می شود با مقصدی به چارو امکانیت داده می شود که آهسته آهسته راه گشته قوت شده و بعدا به رمه اساسی الوه کرده می شود. برای پورا گرفتن نسل پیشگیری از تلفات و بلند برداشتن محصولناکی در نزد کشتر و عاقلخانه‌های خواجگی‌ها به قدر ضروری خوراکی درشت و کنسنتراتی و آب و نمک ذخیره کرده شده است. در این برابر عاقلخانه‌ها بر ضد حشرات ضرررسان کارکرد گردیده است. در بعضی خواجگی‌ها ذات گوسفندان حصاری پرورش کرده میشوند که طبق بهاگذاری متخصصان از روی جثه، وزن زنده، نمود ظاهری، روند محصولناکی، ترکیب ذات و دیگر خصوصیت‌ها به طلبات جوابگو میباشند. برای گرفتن نسل خوب باید با کارهای سلکسیونی و زادپروری اهمیت اولین درجه داده شود. چون که نسل خوشزاد عامل اساسی زیاد نمودن محصولات ساحه چرخداری میباشد. یکی از عامل‌های اساسی زیاد نمودن و بهتر نمودن صفات زاد چرخ این باردارکنی سنی به حساب می رود که ضمن استفاده یک سر چرخ نارینه هزارها سر چرخ سرمحصول گرفته می شود. در خواجگی‌های شبکه زادپروری جمهوری 28 عدد خواجگی‌های زادپروری موجود می باشند که با پرورش چرخ میده شاخدار مشغول می باشند. از این 10 عددش در سمت مؤسسه دولتی خواجگی زادپروری به نام ترچی ارجگی ناحیه 8 و مشعل ناحیه وخش در تابعیت مؤسسه قرار دارند که همساله در اساس استانداردهای زاد نقشه نسلگیری آنها تصدیق کرده شده. نسلگیری بعدی آنها از حساب مؤسسه نظارت کرده می شود. البته خواجگی ما یکی از خواجگی‌های امروز خیلی جوان با پرورش گوسفند ذاتی گوسفند حصاری مخصوص گردانده شده است. البته اینجا خیلی کازی من شاهد شما اون هستیم. زیاده از 2500 سر چرخ میده شاخدار در این زمین نگاهبین کرده می شود. ما اصلا با یک اصولی نو البته ما تشکیل کردیم، یعنی با راهی
бордор кардани сунӣ, яъне мо ба این هم یک طرز بردارکنی که بسیار هم کم خرج هم فایده زیاد می‌آورد به خواجگی. ما خیلی که می‌بینیم روزهای نزدیک بعد روز 20 علاقه تیاری به گرفتن نسل شروع می‌کنند. نسل امروز زیاده از 2000 سر چروایی که امروز باید نسل دهد. شما در اینجا قرار دارین می‌بینید که همین قدر هست. سرشماری گوسفند و بز سالهای 2024-2025 در خواجگی‌های جمعیتی و دهقانی. سال 2024 1,269,292 سر، سال 2025 1,288,376 سر زیاد گردیده است، 19,084 سر. سالمی گوسفندان و بزهای باردار عامل نسل سالم دانسته می شود. گوسفندان باردار در دوره حامله‌داری نیاز به غمخوری، خوراک‌های کنسنتراتی و توجه مخصوص دارند. گوسفندان باردار باید خوراک مخصوص با مقدار بلند پروتئین و مینرال‌ها، خصوصاً کلسیم و فسفر گیرند. اگر به چرواهای معده باردار خوراک‌های کم‌غذا داده شود، در این دوره مشکلات جدی را پیش خواهد آورد. البته برای چروپراران امروز روزهای بینهایت سرکاری است، چون که دور نسلگیری آغاز می شود. نسل سالم البته از نگاه بین چروا، از نگاه بین خوبی چروا و تامین با خوراک‌های سری وقتی می باشد و خیلی امروزها به مشاهده می رسد چرواداران چروا را خوب نگاه بین نمودند و باوری هست که نسل خوب، نسل سالم نیز به دست می آید. سرشمار زیاد شدن چروا البته به نسل سالم وابسته است و در حالت خوب نگاه نمودن چروا ممکن است از 100 سرمش تا 95 97 98 سر برای سالم به دست داریم. البته برای زیاد نمودن سرشمار چروا نسل سالم میتواند سرشمار را زیاد نماید و برای نسل سالم به دست آوردن نگاهبینی سری وقتی و تامین سری وقتی خوراک‌های کنسنتراتی و دیگر خوراک‌هایی که چروا را میتواند فربه و بهار به دور نسل برآورد. بنا به گفته چرواداران، خصوصیت بهترین بیولوژی زود مطابق شوی به گوسفندان ذات حصاری خاص است و با چنین صفت بعد از موسم زمستان گذرانی و نسلگیری چراگاه‌های بلندکار و ثمرناک استفاده می‌برند و وزن دلخواه می‌گیرند. در همه خواجگی‌ها برای گرفتن نسل که به اول‌های ماه مرد راست می‌آید، کارهای آمادگی در سطح ضروری به راه مانده شده است. در کشورها باید چرواها رو با گروه‌ها جدا نمایند. چرواهای نرینه یعنی قشقارها رو علاهیده نگاه دارند، چرواهای مادینه یعنی سلاخ‌ها رو علاهیده نگاه دارند، چون که در وقت نسلگیری چرواها خلل وارد می‌نمایند. اگر چرواداران همین چاره‌بینی وترینری رو سر وقت انجام دهند، در وقت نسلگیری نسل خوب به دست آوردن می‌توانند چرواداران. در وقت نسلگیری چرواها باید چرواها با خوراک‌های سرغذا تامین باشند و در وقت تامین بودن با خوراک‌های سرغذا می‌توانند چرواداران چرواهای سالم به دست آورند. بعد نسل گرفتن با چراگاه تابستانه روان نمودن باید چرواداران با همین چاره‌بینی وترینری انجام دهند، از قبیل امگذرانی نمایند، اخلاق بر ضد بیماری سوختنی، بر ضد بیماری یشور واکسیناسیون نمایند. چون که در وقت چراگاه و چراگاه تابستانه روان نمودن چرواها با بیماری‌ها گرفتار نمی‌شوند. از زمستانه به چراگاه تابستانه روان نمودن در راه‌ها باید چرواها را با خلارها، یعنی جای‌های مخصوص هست که چرواها را گذرانند، در آنجا خلار آمیخته نمایند و به ضرر نمایند چرواها را. چرواداران باید رعایت چروارانی و چرونی را خوب رعایت نمایند، چون که در هر یک هکتاری که سرشمار چروا معین شده است، برای آینده از اروزیا نگاه داشتن چراگاه‌ها ما باید که حتما چراگاه چرونی رو، یعنی که چروندن چروا رو در
саршумори муайян ба гектари муайян риоя намоем, чунки тоҷикистон албатта минтақаи кӯҳсор мебошад ва кӯҳистон ин боду ҳаво ва ояндаи пешгирии тағйирёбии иқлимро нигоҳ медорад. мо ҳаракат кунем ки ҳам ба иқлими зебои ҷумҳурӣ хисорот ворид накунем, ҳам саршумори чорӯро дар як саршумори муайян нигоҳ дорем. агар барои растанипарварон баҳор мавсими кишту тирамоҳ давраи ҳосилғондорӣ бошад, барои чорводорон баръакс тирамоҳ давраи ҷуфткунониву баҳор вақти гирифтани насл аст. маъракаи наслгирӣ ба шароити хоҷагоҳии кишоварзӣ моҳи март оғоз гардида то охири моҳи апрел идома меёбад. дар фасли баҳор ки одатан вазъи обу ҳаво ҳар лаҳза тағйир меёбад, нигоҳубини чорво махсусан насли он муҳим дониста мешавад. дар чунин ҳолат истифода аз тавсияҳои илман асоснок ба манфиати кор хоҳад буд. саршумори гӯсфанду буз солҳои 2024-2025 дар хоҷагиҳои аҳолӣ: соли 2024 5,880,965 сар, соли 2025 6,175,713 сар, афзоиш 294,748 сар. таъмини хӯроки чорвои майда дар фасли зимистон ва изофа намудани хӯрокҳои консентратӣ барои чорвои майдаи бордор хеле муҳим ва нақши муассир дорад. бино ба андешаи олимону мутахассисони соҳаи бойтории мамлакат, таъмини хӯрокҳои серғизо дар самти гирифтани насли солим заминаҳои мусоидро фароҳам хоҳад овард. барои ҳамин бояд хоҷагиҳои чорводор зимистонгузарониро хуб паси сар карда бошанд, ки имрӯз дар маъракаи наслгирӣ талафот камтар ба назар мерасад. дар оянда барои хуб ба роҳ мондани насли серҳосил ман тавсия медиҳам чорвои зоти ҳисорӣ аз қарибили гӯсфанди ҳисорӣ, ки қариб як баробар вазнаш зиёд мешавад нисбат ба ҳамон чорвои маҳаллие ки ҳозир дар баъзе шаҳру ноҳияҳо саршуморро зиёд кардем, маҳсулнокишон камай. ман ҳам хеле ҳисоб мекунам, ки чорвои ҳисорӣ маҳсулнокиш зиёдтар аст нисбати дигар наслҳое ки дар ҳудуди ҷумҳурӣ ҳастанд. дар оянда ба роҳ мондани коркарди пашм бошад, чорвоҳои зоти бузҳои ангорӣ ки талабот аллакай пайдо шудааст ва чорвоҳои қароқулӣ, гӯсфанди қароқулӣ ки онам пашмаш оянда албатта талабот пайдо мекунад ва дар ҷумҳури саршумораш бениҳоят зиёд буд. ҳамонро тавсия метавонам, ки ба роҳ монем, ки оянда насл аз байн наравад. барои чорводорон, хоса хоҷагидороне ки ба парвариши чорвои худ машғуланд, наслгирӣ давраи муҳим дониста мешавад, зеро самаранокии иқтисодӣ ва бештар шудани саршумор аз ин мавсим вобастагии калон дорад. чорводоронро зарур аст ки ба ин давра омодагии бештар бинанд ва насли солиму сермаҳсул ба даст биёранд. гирифтани насли солим ва зиёд намудани саршумор яке аз масъалаҳои муҳим дар рушди босуботи иқтисодиёт ба ҳисоб рафта, барои расидан ба яке аз ҳадафҳои стратегии мамлакат таъмини амнияти ғизоӣ мусоидат менамояд. тӯли 29 сол аст ки дар ҳамин хоҷагии меҳнатроҳат фаъолият кардаистем. чӯпонӣ солҳои аввал саршумори мол кам буд ва аз сабаби нигоҳубини мисол чӯпоно ва таъминоти хоҷагӣ ҳозир саршумори хоҷагии мо ба хеле расидааст ва тамоми хоҷагиҳо метавонанд ки аз рӯи чӯпони нағз, меҳнати чӯпоно, сари вақт таъминоти озуқаворӣ саршумори молро зиёд карда ба хоҷагии худ манфиати нағз расонанд. ҳама ин аз рӯи таъминоти нағз боша, озуқаворӣ, эму хошок,
ҳар кас метавонад ки чорвои нағз, чорвои фарбе ба даст орад. мо дар инҷо навбат қати мисол як моҳи мол ҳастем. Нигоҳубин шаво гап дар шавчаро мебарорем аз соати 12 то 3 саҳар бошад ему алаф. аз ҳамин сабаб саршумори моли мо инкишоф ёфта истодааст. барои рондани чорво аз ҳози омодагӣ дида истодааст. дар мавзеъҳое ки мо барои безалар гардонидани суми чорво нуқтаҳои махсус дорем, аллакай мо онҳоро аз таъмир баровардем ва омода ҳастем ки дар вақти рондан ба чарогоҳи тобистона чорворо аз ин нуқтаҳо гузаронем, чунки касалҳои сироятӣ аз минтақа ба минтақаи дигар нагузаранд. дар оянда корбарӣ намуда истодаем ки чорворо ба воситаи нақлиёт интиқол диҳем. дар соли 2025 дар ҷумҳурӣ 15% саршумори чорво ба воситаи нақлиёт интиқол дода шуд ки мо боварӣ дорем ки дар 3-4 соли оянда фисати ба нақлиёт интиқоли чорво зиёд мешавад. дар маҷмӯъ метавон хулоса кард ки барои гирифтани насли солими чорвои майда дар маъракаи наслгирӣ ва пешгирии бемориҳои сироятӣ ва мавсимӣ ниҳодҳои марбутаро зарур аст ки ба тавсия ва пешниҳодоти олимону мутахассисони соҳаи байтории мамлакат бештар таваҷҷӯҳ намоянд. дар ғайри ин сурат таъмини бозори семолӣ бо маҳсулоти аз лиҳози байторӣ солим дар гумон аст.